السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ ایہا ہوندی، ساݙے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نے شیئر کر ݙیو۔ گھنٹے نشان کوں پریس کر ݙیو۔ اڄ کرݨ پئے مزیدار ویڈیو شروع۔ ویور، تساں اے سوچیندے پئے جنگل دے وچ تے سنڄ آلی جاہ تے کھڑے تے چکراں دا کھڑے۔ اساں آئے ودے ہاسے اتھاں ٹورے پھیرے تے اتھاں چھوہر شکار نپی ودن، کتے ݙسدے میݙے دوست ودن، ڄلدے تے ملویندے سے اتھاں ہی تے ݙو سارے دوست ٻیٹھے۔ اڄ انٹرٹین ملݨ دی ولاگ دی، انشاءاللہ سارے ولاگ نال بڑے جڑے رہݨے، بڑا خاص تھیوݨ والا اڄ دا ولاگ ہی۔ تے ڄلدے پئے سے تے تہاکوں ڄلدے پئے سے چھوہر ترائے جا کتے نپی ودن، او ہی تہاکوں نال نال ݙکھیندے شکاری، سارے گاؤں دے شکاری ٻہوں کھیݙیندے پئے۔ گاؤں والی چس شہری شادی او نہیں ملدی، ٹھیک ہے نا؟ گاؤں والی چس گاؤں والی ہوندی، جتنی ڳالھ ہی ہے۔ تے تساں اے سوچیندے پئے دماغ دی انٹرٹین ملدی پئی ہوسی۔ بعد وچ کیش پاتی بندے ولاگ بݨے سب دے۔ بعد وچ اڄ ویور پاتی بندہ ببل۔ تھوڑے نال ڳالھ نہیں کریندا بندہ، میں ݙٹھا نہ ونڄاں، میری ٹور تاں ٻہوں وݙی ہے۔ تے ڄلدے پئے سے۔ انشاءاللہ تہاکوں انٹرٹین ملݨ والی ہے۔ تے ایݙو چھوہر کھلدے ٻیٹھن۔ تے وݙی چنڳی ملݨ والی ہے۔ اے ساݙے دوست ٻیٹھن تاں ݙوہیں ڳالھیں گپاں کریندے ہو، ٹائم پاس کوں دھکا ݙتے ہو، ڳالھ کرو۔ گڈ لک۔ تو کہندے چینل ڳئے وے۔ میں کدی ونڄو نا؟ کتھاں؟ اے ویور ݙٹھے نے، کتے متے نپی ودن۔ اے کیڑھے کتے نو؟ اے کاٹھیا بشال ہے، بلڈیئر ہے، او کاٹھیا والے تی۔ تے اے کیڑھا؟ اے کاٹھیا بشال۔ او کیڑھا ہے؟ اے بلڈیئر۔ اتنے کتے توں ہی کلا پالی پائیں؟ جی، جی۔ ڳالھ اے کاٹھیا والے تی۔ اچھا، شوق دی ڳالھ ہے۔ شوق دی ڳالھ ہے۔ تے ڳئے چکراں نال؟ اے ڳئے سے، گدڑ شدڑ بھڄائے سے۔ گدڑ مدڑ مار آئے؟ چکر شکر لوائے سے۔ اچھا۔ بس انہیں ڄنگھاں سڄاں کروائے سے۔ اچھا، ڄنگھاں سڄاں کرائے نے۔ ہاں۔ اے ڄنگھ شودا کیوں چاتی کھڑے؟ اے یار، بھڑایا سے۔ اچھا، بھڑایا نے۔ ہݨ میں کہ ایہو کھڑ چاہدا پئیں۔ جانور تے بھڑایا سے میں۔ اچھا، جانور، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، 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 تھی ڳیا۔ ایس ملو سارا دوست کھڑے تھیا، ݙٹھا ہی نہیں۔ اوئے، توں کتھاں ڳیا ہیں؟ اساں بھائی میں چکر لاوݨ۔ ٹائم پاس دھکا ݙیوݨ۔ بس۔ اچھا۔ دوست پایا نہ سائے دلوں۔ چنڳی ڳالھ ہے ٻیا۔ چکر انہاں کوئی لواؤں، آپ ہی لواؤں۔ ہاں، اے تہاݙی مروئے دوست ہن۔ اے بھائی میں سمجھ دوست ہن، شوق دی ڳالھ ہے۔ شوق دا کوئی مُل نہیں ہوندا۔ ہاں۔ ہے نا؟ ہے نا؟ او ویور او بھڑدے پن، کھڑو تہاکوں ݙکھاؤں، تہاکوں سین ݙکھاؤں۔ اے ویور ݙٹھے نے بھڑدے پن۔ اوئے مرے، اے کتا تاں ڳول ݙے۔ کتا ڳول ݙے۔ نپ گھن۔ نپ نہ، 1.5 لاکھ روپے دا کتا ہے۔ ہاں۔ تے نپ گھن، جان پیارے۔ جان پیارے کائنی، قسم گپ کو سوا۔ کتا توں نپ گھن، مسئلہ کونی، کتے دے ڈھڈ درد ہے، ہفتے کن بعد نپے۔ اچھا۔ ہاں۔ کتا ہے، میں ویڈیو پٹھیساں۔ اچھا۔ کیڑھا کتا ݙیسیں ہݨ میکوں؟ توں ہݨ جیڑھے تے ہتھ لڳ، تیݙی جان کول پیارا تاں نہیں۔ میݙی جان کول پیارا کائنی، جیڑھا ایں کتے کوں ملاش ہے۔ اچھا، ایں کتے کوں ملاش ہے۔ اوں کتے دا پٹا ہلے بݨاوݨے۔ اچھا۔ اوں کتے دے ہلے ڄت وݙی بݨاوݨی ہے، طبیعت شبیعت خراب ہے تھوڑی۔ اچھا۔ اوکوں خینس دا مسئلہ ہے۔ اچھا، او خینس دا مسئلہ ہے۔ جی، جی۔ اللہ معاف کرے یار۔ اس کوئی ملک آنے، ڄلوں کدا ٹرݨ پھرݨ۔ بس ٹر پھر تھکے آنے۔ آپ کپیندا ٻیٹھا ہئی۔ میں اتھاں لازا پازا دوستاں نال، مطلب، کھڑ ڳیاں۔ اتھاں، مطلب، ڳالھیں گپاں کرݨ لڳ ڳیاں۔ تے ہݨ کپ ڳئے گھا، تہاکوں ݙکھاواں گھا آلی جا۔ ون، ٹو، تھری، گو۔ سارے اشار ہتھ بندہ ہے، ہر جا توں سین کڈھدا ودیں ولاگ دا۔ انہاں کوں اتنا تاں پتہ ہے کہ نہیں دوبارہ اساں کامیاب تھیوݨے۔ اے ݙیکھو ویور، اتھوں میں توں گھا کپ ڳئے۔ اے ݙیکھو، اݙو والی بال دا میچ لڳا کھڑے۔ ڄلدے سے لائیو چلیندے سے اتھاں، اتھاں تہاکوں میچ اڄ لائیو نال ݙکھیندے سے۔ انتظاراں جا گھݨے ختم تھی ڳئے۔ اتنی محنت کر رہے ہیں ہم، ہم لوگ کو سپورٹ کرو۔ ٹھیک ہے ویور، اب میں جیڑھی آہداں ولاگ جیڑھا بݨاواں نا، نیو چیز، نیو ولاگ، ہر شے نیو اپڈیٹ ݙیواں۔ ٹھیک ہے، سارے چاہنے والے، سارے دیکھنے والے بور نہ ہو جائیں۔ ہر روزانہ ہݨ والی بال دا میچ ݙکھاوݨ کا، اساں سارے ویور بور نہ ہوون۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑنا، ݙسݨے کمنٹ لازمی۔ اڄ دا ولاگ کیویں لڳا، ولا ملیں گے نویں لکھنا۔ اللہ حافظ، دعائیں نال یاد رکھݨے۔